ٽنگ ٽنگ تي رکيو ويٺو آهي. اي پر سوپ آنتي هو ڇا ٿا ڀيڻ جائين ڌنڌو ڪري تو ادھر کائون. سڌا. اي ڇورو ڪڏي؟ ڇورو کي ويٺو لڳندو نه. جوڙ ٿڪڙ راضي. ماڻي ڏسڻ وي. جوڙ ٿڪڙ راضي. بابا تعاليٰ جو شڪر آ تون سڻا پيو کان لڳو پيو. لالا تون ٻوڙي. تون راضي. اسين راضي ڪونه آهيون. تون راضي. آئون پڪو راضي آهيان مون کي به ڪپڙن جو جوڙو ڏجي. وڏو حرامي هن کي رڳو ڪپڙا ۾ پڇاڙ وچ ۾ ويٺو سو ڪونه هن ڪپڙي لڳي پئي. اي آئون پتلون ۾ پسي پيو آهيان. او جوڙي ٿڪڙي تون راضي. ها لالا آئون راضي آهيان اڳي. ماڻي راضي آئون به راضي. ابا کان پڇ ابا راضي آهي. پڻ اوهان جي پٺيان اوهان سچا راضي. ابا آئون ڇا ۾ راضي آهيان. ٿڪڙ راضي هو به راضي. اي بابا اسين سڀ راضي توکي ڪپڙا ڪونه. مون کي ليلم اچي ٿي ليلم. ها ته صبر ته ڪر ليلم. مون کي عاشق مجبور. ها ٻڌائيس. توکي عاشق مجبور ڪونه کپي. هو. لالا ڪڏهن ته ڊبل تر وارو ته ڦاٽي نه. معنيٰ سڻي ٺر سچ سڻي ٺر. سڻي ٺر. سڻي ٺر. سڻا ٺر. ڊبل ڊبل. ڊبل ڊبل ٻيڻو ٻيڻو. سڻي ٺر. ڦاٽندو ڪونه. ڪپڙو نه واري تي چڱو آندو نه يا رڳو اوڌر تي. ڪپڙو وياٺي آهي وياٺي. لالا ته ڪپڙو کول ته سهي ڏسون ته سهي. اهو کول ڇڏ اوڌر ڦيرو ڪو اوڌر ڏيو ته پوء کولي ٿو. ته لالا چيوسين ڏينداسين نه. ڏينداسين ڪڏهن تو پهرين واعدو ڪيو ڪماند ۾ ڏيندو ڪماند ۾ کول ڏنو ڦٽين ۾ ڏيندو ڦٽين ۾ به کول ڏنو هاڻي ساريون ساريون به ختم ٿي ويو. ته تون اسان کي وانگو ٿو. هيء ته گهر کان واندي آ. هڪڙو پري کان پئسا ٿي ڏين ڪو کڻ کڻا کڻ کڻا کڻ کڻا کڻ. يا لالا کي ڏينداسين. ڏينداسين آئون ڪونه ڏيندم. هي گهر جي جان ئي ڪونه ڇڏيندو. ٻه وڳا مون کي ٻه وڳا. هو خرچ ڪنهن جو آهي؟ خرچ منهنجو؟ خرچ ڪنهن جو آهي؟ خرچ هن جو آهي. خرچن جو نالو به هن جو آهي. پوء قرض ڪير ڏيندو؟ هي ڏيندو ڪير ڏيندو؟ ڪٿان ڏيندو؟ هن جو پنهنجو مرضي آهي. پنهنجو مرضي. ها ديش ۾ لالا کي ڏيئي ڇڏينديس. ها لالا زبان جي پڪي آ توکي چئي ڪماند ۾ ڏينديس توکي ڏي وا. پڪو ڪونه ڏيندو. پر مسئلو هي ڪماند کي باهه لڳي وئي. ڪماند کي باهه لڳي وئي. ها. پوء چيو ڦٽين ۾ ڏيندو ڦٽين ۾ ڪونه ڏنو. پوء ڦٽين جي لاء ڦٽين لاء هينئر جيڪا به سو ڪلر جو سو ڪري سن ڪري ڦٽون. هن ۾ ڇا ملي ٿو؟ ڦٽي سڙي وئي ڪماند کي باهه لڳي وئي پر سارين نه ڪونه ڏنو. ساري ننڍي هئي نه انهيء ڪري. سارين مان اسان کي خالي لايون پيون ٿي هاريون اهي قرض ۾. هل نه گهڻو ڪپڙو ڏي. پهرين هن کي ڏي، پوء هن کي، پوء هن کي، پوء مون کي. هاڻي ڪپڙو آهي في الحال مون وٽ 6 ميٽر جو. اڇا. صبر ڪر اهو يار ٻار ڪيڏانهن ويو؟ سو مون لاء ڀاء کان پڇيو ته ٻيو نئون نئون ڪپڙو سڀاڻي ايندو. اڇا. مان پڇي پڇي آيو هجي ته پوء اسان کي ڏجي. ڪپڙو جي آيو هجي ته لالا پهرين منهنجو ماپ ڏي. به پڇا ڪري ٿو. هلو پڙ ماشي دور the. لالا جا وار گنججي ويا آهن پاڻ ۾. ڇاٽ پيو ڪري ڇاٽ. اي حرامي هي اڃا به پيو ڳالهه ٻولهه ڪري. ماڻي جي باري ۾ ماڻي جي باري ۾. چي ته چاچا مال سٺو آهي هيڏانهن ڪپڙو کڻي اچي. سڄي ڳالهه سمجهان پيو پتو نه. هي هڪڙو آيو ٻين کي به گهرائي پيو. سڀاڻي سڀاڻي ايندي. ها لالا ڪڏهن ايندو؟ پوء منهنجو ڀاڻي سڀاڻي ايندو. اڇا تنهنجو ڀاڻي سڀاڻي ايندي. ها. هي اڄ آيو ڀاڻس سڀاڻي ايندو. ۽ وري يڪو چپڙ کڻي ته اسان کي ميڙو. هاڻي ٻڌائيس. ها لالا پهرين ان جو کار. واڄ ڪپڙو آهي نيلم ۾ عاشق مجبور آهي. ها. سني ٺر. اي سني ٺر مان مون کي ڏجو وڳو هڪڙو. زناني ۾ هڪڙو ڊبل ڦولي وارو آهي ڊبل گهوڙو آهي. ڊبل گهوڙو نه ڊبل ڦلي صحيح. ڊبل ڦلي وارو صحيح آ ٿورو ناسي ۾ اڌ ڪارو. جب ڦلي وارو پهرين به ڦاٽي ويو نه ٽيون دفعو کان پوء. واهه هو صحيح آ ڊبل. هو سيٽ ۾ هو سيٽ ۾ هڪڙي لمبي. ها. ها صحيح ٿو چئي ابا صحيح ٿو چئي اڳي به جيڪي سوڙهي سلوار هئي ويٺ ۾ ٻه ٽي ڦاٽي وئي. لالا ڪپڙو اسان کي اهڙو ڏي جو ڦاٽي نه. بي اخلاق ماڻهن سان به ڳالهائي ٿو. بي اخلاق اولاد لک جي نه لٿي. هي بد اخلاق اولاد آهي تنهنجو. وڏو منهنجو ڀاء اهو آهي اهو. آئون ننڍو آهيان. هي اسان حرامي سانجهيو آهي. اسان سانجهيو. سانجهيو آهي نه ان ڪري بد اخلاق آهي. هي ٻوڏ ۾ لڙي آيو اسان لاء. هاڻي تنهنجو ٽيبل ڦولي وارو ڦاڙي. ها. ها. هاڻي تنهنجو گهڻو وڳو ٿيندو، تنهنجي مڙس جو گهڻو وڳو، هن جو گهڻو وڳو، هن جو گهڻو وڳو. بابا ماپ وٺيس نه. ماپ وٺ. ماپ ته بعد ۾ آهي، وڳي جو ڳالهه ڪر، ان کان ته پورو ٿئي ٿو نٿو ٿئي ته ٻيو گهرائيندو نه. ته هن کي 4.5. وارو منهن آهي هن جو. گهڻو وڳو؟ اي 4.5. هڪڙو وڳو. هڪڙو وڳو. هڪڙو هن کي وڳو. هن جو هڪڙو، هن جو ٻه وڳو ڪر نه. هن جو ٻه منهنجي وڳو مڙس ڪر. جا ٻه هڪڙو وڳو. ٻه وڳا. ٻه وڳا. ها هن کي ٻه وڳا. هن جا ٻه وڳا. ۽ گهڻو منهنجا ٽي. هڪڙو وڳو هن جا، هڪڙو وڳو هن جو، هڪڙو وڳو هن جو. ۽ ٽي منهنجا. تنهنجا ٽي وڳا. ها. ماپيندي نه منهنجي پيء کي گهڻو پورو ٿيندو، منهنجي ڀاء کي گهڻو پورو ٿيندو، مون کي گهڻو پورو ٿيندو. هڪڙو، ٻه، ٽي، چار، پنج، ڇهه. هن جو 6 ميٽر. هن جو 6 ميٽر. ۽ بس. هڪڙو، ٻه، ٽي، هن جا ٿيا 7 ميٽر. هڪڙو، ٻه، ٽي، هي نه هتي جي پيس. هڪڙو، ٻه، ٽي، چار. هي 6.5 ميٽر. 6.5 ميٽر. هي ساڍي. روزي. هي ميڪ جڻي سيڌو ٿي جا، سيڌو ٿي جا. ماپ ۾ هجي نه ڪيڏو آهيان. ها ته بابڙ سڌو به ماپ ۾ ئي اڻي ويندي. تون هيڏي، تون اٿي بيهه. تنهنجي پاسي ۾ بيهه، تنهنجي پاسي ۾ بيهه. اسان ٻنهي کي برابر پورو ٿي ويندو. هي برابر واڌ ميٽر هن کي ٿورو زياده ٿيندو. هي 6 ٿي 6.5 ٿيندو. نه نه منهنجو 6 ٿيندو نه 7 ٿيندو. همراهه جتي هن کي ماپ ماپ. نه بس هي صحيح آهي. ها صحيح آهي ته مون کي ماپ ايندو نه پوء خلل ٿيندو. هي صحيح آهي، هي صحيح آهي. ها تون اٿي، تنهنجو ماپ ٿيندو. منهنجو ماپ ٿيندو. ها نه. ته هن جو مون کي خبر آهي. ويڪر ويڪر ۾ 6 پورو ٿيندس. هي پام سڀني مان ڊگهي آهي هيء. هڪڙو، هي بس، هي ٽي. گولائي ڪهڙا ٿو ڪرين؟ سڌو ماپ ڪر. اڇا سڌو ماپ گولائي ڪهڙي ٿو هڻي هتي ۾؟ هي ڪپڙو کٽندو هن ۾ اڃا. هي ڏسيس، هي هڪڙو، هي بس، هي ٽي، هي چار، هي پنج. هيڏا ڪهڙا؟ مان تو حرامي آ جان کي هتي اچي پيو رکين. پوء مان کي ڪپڙو وٺڻو ناهي؟ وٺڻو ته صحيح ماپ ڏي، ڦوٽيون ڪونهي. ميٽر به ڪونهي. هي 7 ميٽر جو وڳو پئيندو. 7 ته پورو ٿيندو. ٺيڪ آ. ٺيڪ آ. ۽ باقي سيل جو جيڪو آ سو حساب رکيس. ٻانهون ائين ڪريس. هن ٻانهون ائين ڪريس. ائين ڪريان. ها ائين ها ائين ڪيون. ٿورو ائين ٿيس. ائين. ويڪر ڪيترو آهي؟ هل اٿي وڏو حرامي ڪيئن به ماپ وٺي. پتو به ڪونه وٺي. ماپ وارو پتو به ڪونه. بس هي 7.5 صحيح ٿيندو. 7.5 صحيح ٿيندو. اڇا ٺيڪ آ. ها ويس. معنيٰ هن صفا ڪري ٿورو سوڙهي هجي. ويو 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 ويو. هاڻي پهريون کان پئسا ڏي. پهريون کان پئسا ڏي. نه يڪا وقت ڏينداسين. جيڪو پورو. ها. منهنجو هڪڙو وڳو. ها. منهنجو هڪڙو وڳو. ها. منهنجو هڪڙو وڳو. گهڻا پئسا ٿي ويا؟ تنهنجو گهڻو؟ ٽي. تنهنجا ٽي وڳا؟ ها. وٺي ڪٿي ته ٻه وٺ. ٽي ڏي نه. ٽي ڇا جي لاء؟ ٽي ڏي نه. ٽي ڏي نه. ٽي ڏي نه. او. لالا ٽي ڏي نه. ٽي ڇا جي لاء؟ پائينديس نه. ماما. ٽي ڏي نه. دل مان خوش ٿا دل ڪرڻ جا ٺاهه. جلدي ڏي نه. ٽي ڏي نه. ٽي ڪٿي ڪر. ٽي ڏي نه. اها منهنجي ڀيڻ جي لاء کپي نه. ها؟ ٻه آئون وٺندي هڪڙو منهنجي ڀيڻ جي لاءِ. هڪڙو تنهنجو، هڪڙو تنهنجي ڀيڻ جو. ها. ٻيو تنهنجي ڀيڻ جي سهيلي جو. ها. ٽي وڳا. ٽي وڳا. هاڻي پهرين تنهنجو ڦاڙي تنهنجي ڀيڻ جو ڦاڙي. نه نه ڪپڙا ڏسي پاڻي سبائينداسين. تنهنجي ڀيڻ جي سهيلي جو پهرين ڦاڙي. نه نه هڪڙو پاسو ڏسي پاڻي سبائينداسين. تنهنجي ڀيڻ جو ڪهڙو ڦاڙي تنهنجي ڪهڙو ڦاڙي. اها خبر آ مون کي ٻنهي کي ڇڄو ڦاڙ. ٻئي قد ۾ هڪ جيتريون آهن. ٿي سگهي اهو ساڍا ڇهه ٿئي ته پوء. نه نه ڪونهي. يار ميٺر گڙبڙ هاڻي هي ڪر تون اتي ويهه تنهنجو جوڻي کي وٺي وڃ اتي ڪمري تي ميٺر به آهي ڪپڙو سڀ ڪجهه اتان ڦاڙي پوء روانو ٺيڪ آهي. اسين هتي ويهه تون هن کي وٺي وڃ ڪمري ۾ اتان ڦاڙي پوء هڪ ميٽر جو اسان وٺي وڃ. او ڪپڙا ظالم ڪپڙا. هو دوستو اسان جيسين ڪپڙو ڦاڙي تيسين فنڪار جو هڪڙو گانو ٻڌو اسين وري اچي ٿي جنهن مان پڇتا تر کلاڙي پاوڙا هل ڏا دغه راوړه دې دسه ورخه ده پهلوان عياشة زنده باد ده ميرا سلنګي بي زنده باد ده خیر فدې څخه دې ده لا خیر ده خیر ده فدې.